کہ دعا ہو گئی قبول۔ اللہ ہی اللہ، بولو اللہ ہی اللہ، بولو اللہ ہی اللہ، جشن آمد رسول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ سب نوں پہلے سارے بھیناں بھرا جتنے وی تکی رہے ہو، تساں کی 12 ربیع الاول جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم نی ولادت نا دن بہت بہت مبارک ہوئے۔ تے بالکل جناب اج اساں حضرت صلی اللہ علیہ وسلم نی ولادت نی خوشی چ نکلے ہیں جناب۔ بالکل اج اساں جناب جلوس کڈساں، ٹھیک ہے۔ جامع مسجد گلزار مدینہ پلاک تکو جی، ساڑی پلاک نی عوام آئی ہے، ٹھیک ہے۔ اتھوں جناب جلوس نکلسی، پہلے جاسی پر پلاک اڈا، ٹھیک ہے۔ نیکسٹ وے ساڑی مسجد بلال مسجد جاسی، جناب جلوس کور کری دساں انشاءاللہ۔ اج نی ویڈیو کافی انٹرسٹنگ ہوسی۔ تے ویڈیو شروع کرنے پہلے پہلے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کرنا شروع کرنے۔ اج مزیدار ویڈیو۔ جی بالکل جناب، جلوس ٹری پیا، تکی سکنے ہو ماشاءاللہ پلاک نے بندے جڑے سارے جلوس نے نال شامل ہوئی چکے ہیں۔ گلزار مدینہ جڑی مسجد ہے جامع، اتھوں جناب جلوس ٹری پیا۔ سلام مصطفیٰ جان رحمت بلا، او سلام شمع بزم۔ آمنہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار، آمنہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار۔ پڑھتے ہیں صلی اللہ وسلم۔ مدنی کی آمد، سونے کی آمد، نعرہ تکبیر۔ اے جناب ساڑے مٹھے مٹھے اسلامی بھائی، جھنڈا ایاں لکھراؤ نا یرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مٹھے مٹھے اسلامی بھائی۔ ماشاءاللہ جی، تکو پگڑیاں بدھیاں نے۔ جی بالکل جناب، جڑا سروس اسٹیشن ہے پلاک نے مقام پر، اتھا جناب لنگر انتظام سی، اتھا رکے ہیں تھوڑی دیر جلوس۔ ہن نیکسٹ پلاک اڈا جاسی جی۔ پکارو یا رسول، یا حبیب اللہ، سرکار کی آمد، دلدار کی آمد، ذرا اونچا بولو، شرمانا چھوڑو، یا رسول اللہ، پکارو یا رسول، یا سرکار کی آمد، دلدار کی آمد، ذرا اونچا بولو، شرمانا چھوڑو، دلدار کی آمد، سونے کی آمد، ذرا اونچا بولو، شرمانا چھوڑو۔ جی بالکل جناب، ہن جا جلوس جڑا پلاک اڈا مدرسہ ہے، ٹھیک ہے، اتھے پہنچی چکیا جی۔ اے تکو جناب، اتھے دعا ہوسی، ٹھیک ہے، جلوس ماڑے نال پیچھے پیچھے ہے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ بڑی عوام اتھے وی کٹھی ہوئی ہے، ماشاءاللہ تکی سکنے ہو جی۔ پھر دعا ہوسی اتھے انشاءاللہ۔ او سئیاں بڑیاں نصیباں والیاں۔ پریشان حال کو پریشانیوں سے نجات عطا فرما۔ بالخصوص ہمارے چیئرمین چوہدری واجد صاحب بیمار ہیں، مولا کائنات آج کے بابرکت اور مقدس ایام کے صدقے، اپنے پیارے محبوب کی ولادت باسعادت کے دن کے صدقے، یا اللہ پاک۔ بالکل جناب، پلاک اڈا تو ادھر ہن تے جاسی جناب۔ ہن جناب انشاءاللہ پہلے جس طرح چیئرمین یعقوب صاحب نے گھر، ٹھیک ہے۔ میلاد کمیٹی نے انہاں نے گھر جایا، اس تو بعد پھر جس طرح لالا عابد۔ صحیح۔ جناب جلوس ہی نال پیچھے آئی رہیا۔ اللہ تبارک و تعالیٰ اگر دیکھنے والی آنکھ عطا فرمائے تو دیکھیں کتنا پیارا، حسین و جمیل جو ہے یہ جلوس نظر آ رہا ہے۔ میں ایک مرتبہ پھر آپ تمام جو جلوس میں حضرات شریک ہیں سے یہی گزارش کرتا ہوں کہ سوزوکی کی سائیڈ جس طرف یا سڑک کے ایک سائیڈ ہی رہیں۔ جی بالکل جناب، ہن تکی سکنے جی جلوس بالکل آئی چکیا ہے۔ ہن جناب رکسی اتھے چاچا یعقوب انہاں نے گھر جناب دعا آ، انشاءاللہ اتھے لنگر نا انتظام ہے۔ تکو ماشاءاللہ پہنچی گئے سارے، ہن چلنے آں اندر۔ آمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ مولا کائنات یعقوب صاحب نے یہ تبرک کا انتظام۔ افراد، فیملی کے افراد، جو دنیا سے چل بسے، یا اللہ پاک سب کی بخشش فرما، سب کو جنت میں اعلیٰ مقام عطا فرما۔ اس خلوص کے ساتھ۔ جب کہ سرکار تشریف لانے لگے، خوشیاں منانے لگے، دعا ہو گئی قبول۔ اللہ ہی اللہ، بولو اللہ ہی اللہ، بولو اللہ ہی اللہ، جشن آمد رسول۔ پیچھے کریں۔ سرکار جیہا سوہنا آیا۔ اسلام ہے دریا، وہ کناروں کی طرح ہے۔ اسلام ہے دریا، وہ کناروں کی طرح ہے۔ ابو بکر و عمر، حیدر و عثمان دیکھیے، اسلام ہے مسجد، وہ میناروں کی طرح ہے۔ تاریخ ڈھونڈے گی اگر ثانی محمد، تاریخ ڈھونڈے گی اگر ثانی محمد، ارے ثانی تو بڑی چیز ہے، سایہ بھی نہ ملے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ شاعر لکھتا ہے، حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول نکلے، دل دی تختی تے تخت اتے حسین دا کوئی اصول نکلے، حسین زینب دی اکھ دا تارا ہے، حسین بھائی حسن دا پیارا ہے، حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نوں طول نکلے، حسین عامل، حسین کامل، حسین قاری کربلا دا، لیکن 30 انچی دا رولا چھڈے، علی دا سارا گھرانہ پا۔ جی بالکل جناب، جلوس فائنلی جناب ساڑی بلال مسجد کول پہنچی چکیا جی۔ سارے جلوس کٹھے ہوئے جی۔ دلہن نا جلوس جڑا او وی پہنچی چکیا ساڑی مسجد وچ۔ ماشاءاللہ تکی سکنے جی، رونقاں میلے لگی ہے جی، ماشاءاللہ۔ تکو جی بلال مسجد وچ کتنے زیادہ عوام، ماشاءاللہ۔ ماشاءاللہ جناب۔ جناب حاجی محمد شریف مرحوم صاحب، یا اللہ پاک آج کے بابرکت اور مقدس دن کے صدقے یا اللہ پاک ان کی بخشش فرما۔ آمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وذريته وأهل بيته وعلى سيدنا ومولانا محمد وبارك وسلم وعلى وسلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. مولا جناب، مسجد بلال میں آنے والوں نے یہ تبرک کا احترام سلام کیا ہے۔ جن حضرات نے جو کچھ اپنی استطاعت کے مطابق دعویٰ دی، اس ہے مولا جناب، اس سب کی اس کاوش کو، اس محبت کو اپنی بارگاہ میں قبول اور منظور فرما۔ آمین۔ بالخصوص جن حضرات نے بھی اس میں حصہ ڈالا ہے، سب کی اسے قبول اور منظور فرمائے کے بعد ان کے ساتھ ایک حج قبول عطا فرمائے، ان کے گھروں کے ساتھ، خاندان کے ساتھ، تعلق رکھنے والے جتنے بھی چھوٹے بڑے مرد عورتیں، دنیا سے چل بسے، اللہ پاک سب کی بخشش فرمائے۔ جناب آدم علیہ الصلوۃ والسلام سے لے کر آج دن تک جتنے بھی مومن مسلمان جی بالکل جناب، ہن اساں پہنچے ہیں جی، ساڑی مسجد ہی گیا سی بلال مسجد جلوس، تے ہن جناب اسی کتھا اسی آکو بھائی؟ پلاکا۔ پلاکا کتھا ہے؟ پلاکا جامع مسجد۔ نثار جنرل سٹور کول۔ جی ہاں۔ اتھا جناب کیا آ؟ اسپیشل آ اتھا کچھ؟ اسپیشل دیسی گھیو نا۔ ماسٹر پرویز۔ ماسٹر پرویز دینے ہر سال، سال دا ماشاءاللہ۔ بالکل جناب، کافی عوام جڑا نا کٹھی ہوسی انشاءاللہ ماسٹر پرویز ہوراں حلوہ کھانے واسطے ہیں جی۔ جی ہاں۔ پہلے بھی کھادا نے کدے؟ جی ماشاءاللہ، سال سال کھانے ہونے ہیں جی۔ ماشاءاللہ جناب، اساں بھی آئے ہیں، آج ٹیسٹ کرساں ماسٹر ہوراں حلوہ۔ بالکل جناب، جلوس بھی پہنچی چکیا جی، تکی سکنے ہو۔ ماشاءاللہ جی، دکاناں کول۔ تے ہن بس کچھ ہی ٹائم ہے، ماسٹر ہوراں حلوہ بالکل تیار ہی ہے، دعا نا انتظار ہے بس۔ من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله كل شيء عليما. إن الله وملائكته وملائكته يصلون على النبي۔ بالکل جناب، ہن چانے ماسٹر ہوراں دعا۔ بالکل بھائی، عاقب بھائی ہوراں کی نہیں آندا ہے۔ چیک کرو جناب۔ کیسا بنیا؟ ماشاءاللہ جی، بہت زبردست ہے۔ میوے تو کون ہو؟ ماشاءاللہ۔ میوے تو ہونے نا سرکار۔ کیا؟ اسپیشل دیسی گھیو ہونا۔ دیسی گھیو ہے۔ تکو کتنی عوام آئی ہے جناب۔ ماشاءاللہ، اے تکو۔